subscribe and likes the voice of Quran. وَلِكُلٍّ نَوْ دا ہر چا دا فارا وجہتن یو طرف دے ہوا مولیہا چدا مخگر زیادیتا فاستبق الخیرات یوڑان دیوالے وکی دیو بلنا نیکو کارونتا اینما تکونو کمزے چیئیتا سو یأتی راب ولی بکم اللہ تاثر اللہ جميعا طولف یوزے ان اللہ یقیناً اللہ علا کل شیء قدیر فارسوانے قدرت والا دے ومن حيث خرجت ودكم زنا چوزيت فول فسوغر زوا وشكم استا شطر المسجد الحرام فترد مسجد حرام وإنه يقنا دا مخجر زول الحق خامخا حق دي من ربك دا طرفا درستانا وما الله ندي الله بغافل خبر عما تعملون دا ويمرنا چتاسو اكوي ومن حيث خرجت ودكم زنا چوزت فول فسوغر زوا وجهك مستا شطر المسجد الحرام فترد مسجد حرام باندے وحيث ما كنتم وكم زيتا سي فولوا فسوالوا وجوهكم وخلصتاسو شطره فترد دے لئلا يكون دد پارا چنوي للناس دخلقوا پارا لكم پتاسو حجة صدليل الا الذين مگر کسان ظلموا چ ظلم کړه منهم ددینا فلا تخشوهم تاسو مهره گئی ددینا واخشوني ويره گئی زمانہ ولئتم اور پارا چ پورا کم ځان نعمت خپل نعمت علیکم پتاسو ولعلکم تهتدون اور پارا چ تاسو هدایت مومئ کما ارسلنا لک سنچیرا لگلو منگا فیکم بتاسو کے کما ارسلنا لک سنچیرا لگلے دے منگا فیکم بتاسو کے رسولا رسول منکم استاسنا یتلو چلولی علیکم بتاسو آیاتنا آیاتنا از منگا ویزکیکم او پاکی تاسو لرا ویعلمکم الکتاب او تعلیم در کئی تاسو تا کتاب والحکمت او سنتو ويعلمكم او تعلیم دا کئی تاسو تا ما دا آسا لم تکونو تعلمون چی تاسو پی نپوئی دی فاذکرونی یادا ویما لرا اذکرکم زبیادون تاسو وشکرو لی او شکر باسی زما ولا تکفرون او تاسو نا شکری مکوئی زما دا نعمتونو یا ایوہ الذین آمنوا اید ایمان والاو استعینو امداد والے بالصبر پصبر والصلاة و پمانزوانے ان اللہ یقینا اللہ مع الصابرین ملگر دے صبرنا کو ولا تقولوا تصموا ویلمن فباردا چاکے یقتلوا چو وجلشی فی سبیل اللہ بلا رضا اللہ کے اموات چدے مردی بل احیاء بلکہ دے جوندی ولکن لا تشعرون لیکن تاسو نفوئی گئی دے پجن باندے وَلَنَبْلُوَنَّكُمْ او خامخامنگا امتحان کو پتاسو بشیئن پلکشی سرا من الخوف دیرنا والجوع او دولگنا ونقص من الاموال او دکموالی دمالوننا والانفس او دنفسننا والثمرات او دمیونا وبشر الصابرین او زیر ورکا صبرنا کتا الذين لا صبرناك وكساندي اذا اصابتهم كلچ ورسی گریتا مصیبت ستکلیف قالوا نوائدے انا للہ یقینا منگا داللہ و انا یقینا منگا الیہ دے اللہ تارجعون ورگرزیدن کیو اولئک دا کسان علیہم پدوی بانی صلواتن برکتن دی من ربهم دا طرفا درب دینا ورحمتن و رحمتن دی اولئک دا کسان هم المحتدون نمدیدی پسملار باند روان ان الصفا یقینا الصفا ڈیرے والمروة و مرو ڈیرے من شعائر اللہ دن خود دین دا اللہ ندی فمن حج البیتا چاچے حج کو دا بیت اللہ او اعتمر آئے عمر اکڑا فلا جناحا نشتر گنا علیہ پدبانے ایب وفا چے طوافو کی بہما دے دوارنا ومن تطوع چاچے زیتیو کو خیرن یو کاردنے کئی فإن اللہ یقینا اللہ شاکرن قدردان دے علیم پوئے دے ان الذين يقيننا كسان يكتمون چپٹئی ما انزلنا اغچ نازل کری منگا من البینات دخکار احکامنا والهدى و هدایت خبرنا من بعد
بعد ما فاستدینا بیناہو چی منگا بیان کردے دے للناس خلقتا فی الکتاب فکتاب کے اولئک دا کسان یلعنهم اللہ لعنتوی خدویبان اللہ ویلعنهم اللاعنون او لعنتوی پدیبان لعنتوی ان کی الا الذین مگر کسان تابو چو توبیو استا و اصلح و اصلاح اکرا و بینو بیانیو کو فاولائکا فسدا کسان اتوب علیہم ذات توبہ قبلم ددئی و انا التواب الرحیم او یقینا زیم دیر توبہ قبل ان کے او رحم کو ان کے ان الذین یقیننا کسان کفروا جو کفر کڑے دے وما تو دے ملکی گی وهم کفار پدا سے حال کے چدیوی کافران اولئک دا کسان علیہم پدوی بانے لعنت اللہ لعنت دے اللہ والملائکت او دا ملائکو والناس او دا خلقو اجمعین دطولو خالدین میں شبائی دے فیہا فدے لعنت کے لا یخففو نبشیس پکی دے انہم العذاب ددین عذاب مقرر ولا هم ينظرون او نبدیتا محلت ورکڑکی دیشی و الہکم حقدار دا بندگی استاسو الہ واحد حقدار دا بندگی یو دے لا الہ نشتدے حقدار دا بندگی الا هو سوا دے اللہ نا الرحمن الرحیم چے محربان او رحم کون کے دے ان فی خلق السماوات یقینا پا پیدائش دا اسمانو والارض او دزمک کی واختلاف اللیل او پا بدل دو دشبه والنهار او دورزی کی والفلک اللتی او پکشتو او کی تجری چروانیوی فی البحر پدریاف کی بما ینفع الناس پا سبب دے چی فائدہ رسی خلقتا وما اپاس کی انزل اللہ اچرا وری اللہ من السماء دبرنا مما انوبد باران فاحیا فسرا تازکی بیہ الارضا پد سرزمکا بعد موتها پس دوچی دود دینا وبصا اخوار کلی دی اللہ فیہا پد ازمکا کی من کل دابت ہر قسم زند سر وتصویف الریاح او پگرزی دلو دا ہواگانو کی والصحاب المسخر او پاوریزو تابشو کی بین السماء پمین دا اسمان والارض او دزمک کی لآیات دیکھ دیر دلائل دی توحید لقومی یعقلون دا پارا دا قوم چقل پکیوی